Salut tout le monde. مساء الخير مساء النور. واش راكم؟ ان شاء الله راكم كامل بخير يا ربي. اليوم ندخلكم معايا الكوزينه باش نديرو ان gâteau facile pour tout le monde, que ce soit pour les débutantes ou les profs, les professionnels. فوالا واش يلزمنا؟ يلزمنا كاكاو، يلزمنا دو لا فارين، الحليب، sucre cristallisé، ربع حبات تاع البيض، لا فاني والحليب، وما ننساوش بيان سور لا لوفور شيميك، زوج باكيات او باكي ونص تاع لا لوفور شيميك، هي الخميره تاع الحلوى. و فوالا en ce qui concerne les moules، كل واحد واش يحب، كل وحده و كيفاش تحب يكون لو غاتو تاعها. هذا لو غاتو او كاكاو، هي لو مول تنجمي يكون عندك ريكتانغولير او هكذا بلا. بون انايا حبيت نديرو هذا، تنجمي dans un moule rond selon les envies واش تحبي يكون المول تاعك. بون دركا نروحو نكسرو البيض، مي البيض ماشي حبه بيض كامله اللي نديروها داخل لو ريسيبيون. يفو ديفيزي، لازم نحيو لو بلون و لو جون ما نديروهمش انصومبل. بون دركا انا حندير لو بلون وحدو. دابور يفو ميتر لو بلون اي لو جون تخليوه بجيه. فوالا نكسرهم وحده بوحده. C'est un gâteau qui est très facile et qui est vraiment bon et qui est très léger. خفيف بالبزاف الكاطو هذا، خفيف تقدري تقدميه لضيافك، تقدري سورتو دراري يحبوا بزاف لو غو دو شوكولا اي دو كاكاو. دونك il faut pas hésiter باش واحد يفرح دراري ويفرح كامل العائله تاعو. on peut le prendre avec un jus, avec un thé, avec un café. tous les boissons peuvent accompagner le gâteau. Oh, ما ننساوش on prend un verre pour faire des mesures. هذاك الكاس هذاك هو اللي رايحين نعبرو به. كيما انا دركا انا حندير نعمرو بالسكر باش نخلط هذاك البيض لو بلون دوف avec du sucre cristallisé. Voilà, تعمريه jusqu'au bout. هذا هو الكاس انا حين نعبرو به. دونك il faut des mesures. وانتوما واش تحبوا دو لا mesure اللي تحبوا. هاد لو كاكاو هذايا il est pas sucré. كاين لو كاكاو كي sucré وكاين non sucré. انايا جو بريفيري لو كاكاو non sucré parce que c'est pas bon. Voilà, ديروا لو sucre في الجاتو تاعكم وتزيدوا له ويكون بون que ce soit du chocolat ولا du cacao ولا qui soit sucré. Le goût il change complètement. Le gâteau يخسر كامل الا كان الجاتو تاعكم trop sucré. فوالا لازم تضربوا مليح. انايا هنايا جي خلطتو avec un fouet manuel. نتوما الا عندكم ديروا لو باتور كيما حبيتو. دونك ضربت بيان البيض لو بلون دوف مع السكر. كي يضرب مليح كي ضربته مليح ولا دون كولور بلونشاتر، زدتلو هذاك لو جون دوف. فوالا هذوك الربعه بيان سور اللي نحيتهم من لو بلون كو جي بارطاجي كو جي ديفيزي. وتبقى هكذاك تضربي حتى تحصلي على ان ميلونج داخلها بريسك في لو بلون. نعرفو حنايا السكر البيض، السكر والبيض يدوب. دونك لازم يدوب مليح هذاك السكر مع هذا البيض. فوالا هنا راهو فريمون راه داب هذاك السكر، راه داب. جو ميكسكوز لا. بون فوالا ضربتو. انا جو بريفير لو فو ا مان. نعرف اكزاكتومون واش راني ندير واش راني نخدم. ومن بعد تاخدي هكذا دو لا فاني، تاخدي اون كويير ولا اون كويير اي دمي. انا درت اون كويير اي دمي تاع لا فاني.
باش يعطينا هذاك لو goût vanillé. Voilà, il faut très très bien fouetter. وتدخلوا كامل هذوك les ingrédients ensemble. تاخدي le même verre, la même mesure تاعك وديري لها الزيت. حاجة c'est très très important et c'est vraiment اللي ما تخسرلكمش هاد لا روسيت هذه. attention ما ديروش الحليب سخون، كلش بارد في بارد. il faut pas mettre du lait chaud parce que sinon هذاك البيض رايح يطيب. فوالا ديروه بالعقل، ديروه بشويه بشويه اون دو فوا ولا الزيت نتاعكم وتخلطوا bien comme il faut. Voilà, il faut bien mélanger les ingrédients. انا نقولكم il est super bon et facile et qui prend pas beaucoup de temps et économique aussi. ما يطلبش بزاف les ingrédients. ويتكل c'est pas comme les gâteaux هذوك اللي يبقاو dans les assiettes et tout ça. Ça traîne des jours et des jours. Alors autant faire des trucs, faire des gâteaux comme ça, facile. Aïe. Ah, j'ai renversé. Ah, aïe. Ah. Oh, j'ai pas vu. Mais شفت. معليش بون هكذا بعد تدي الحليب وتبقاي هكذا ensemble. تضربي هنا رحت je me suis essuyé les mains. Voilà. وتبقاي هكذا تضربي في الحليب تاعك والبيض والسكر et la vanille tous ensemble. بعد هنا en ce qui concerne le cacao, شوف هذا le cacao il est super bon. جربته plusieurs fois, il est très très bon, il est vraiment c'est du 100% cacao. Donc انا là j'ai pas mesuré. شوفي هنا تولي عينك هي ميزانك. ما تكثروش بزاف. هنايا راهو dans les 2 cuillères à 3 cuillères à soupe. Voilà, ما يلزمش تبقاو ديري بزاف parce que من بعد ça sera plus un gâteau au cacao. Ah, alors ديري j'ai mis 3 si je compte bien c'est 4 cuillères bien pleines à soupe. وتبقاي هكذا تواسي غير بالعقل باسكو اتونسيون هذيك الكاكاو تقدر تواسي في تتغبر comme on dit. Donc تروحي غير بالعقل. وهنا on utilise les mains. Les filles, il faut utiliser les mains pour travailler et c'est important. لازم واحد يستعمل يديه باش يخدم. هنايا فوالا بعد تبداي ديري الفرينه غير بالعقل، غير بالعقل. c'est toujours عينك هي ميزانك. La farine elle est pas, il y a pas de mesure مع la farine. Donc تروحي مع هكذا غير بالعقل ديري غير بشويه وتشوفي كيفاش راهو. اسكو attention ما يلزمش يكون ثقيل. الا يكون ثقيل لو كاتو تاعكم يولي donc il faut qu'il soit léger باش يكون هكذا يكون عنده هذاك il faut qu'il soit moelleux. Voilà. ما يكونش شوفوا كيما هكذايا. لازم تزيدي شاك فوا تشوفي غير بالعقل حتى وين تشوفي هذيك لاباط وقفت لك هكذا في العجينه. فوالا اي اون راجوت هكذا بشويه بشويه الفرينه و شاك فوا تضربي شاك فوا حتى تشوفيها فريمون لاباط تاعك راهي bon pour les débutantes c'est pas évident c'est vrai ما ينجموش يعرفوا. فوالا شوفوا فوالا انا نوريلكم. شوفوا كيفاش لازم لها تكون. شوف فوالا تكون لازم لها تكون هكذا ما تكونش معجنه بزاف وما تكونش ثقيله وما تكونش خفيفه. donc juste ce qu'il faut faire très attention. la levure في هاد الوصفه لازم تكون en dernier moment. ما ديروهاش من قبل سي en dernier. هادو هما السر تاع quelquefois dans les recettes. Il y a des secrets dans des recettes qu'il faut prendre en considération et qu'il faut bien ما يلزمش تغلطوا فيهم باسكو سينو لو كان ديريه من قبل كون ديري لا لوفور تاعك قبل لو كاتو تاعك يهبط ما يكونش مليح. دونك تخليها ديما لا ديرنيير مينوت. فوالا شوفوا لازم يكون هكذا. ريغاردي فوالا شوفوا ماشي ثقيل وماشي خفيف. فوالا شوفوا هكذا
Donc j'ai mis un sachet de levure et demi. تاخدي le moule تاعك, ça dépend le moule اللي حبيتيه, وتدهني كامل le moule تاعك بالزيت. Et non pas avec du beurre, c'est pas pareil. Voilà, تروحي هكذا et vous, voilà. وتجوزي كامل على المول تاعك باش ما يلصقش, سي نورمال. من بعد دردريلو هكداك شويه بو دو فارين باش ما يلصقلكمش. Maintenant, il faut aller dans tous les coins, comme sur les hauteurs, tu as le plateau taco. Pour éviter que quand vous le démoulez, il كون كيما حبيتو نتوما. Voilà. Et vous mettez de la farine par-dessus. وتدردروا هكداك الفارينة. Et vous... Là, c'était pas facile, hein, je vous dis, حتى النوار حتى النوار مسود القطوة. Voilà, je suis passée par les... Je suis passée par mes plantes. Ah, voilà, aïe, j'ai fait des dégâts. Des dégâts. Rien n'est parfait, hein, moi je vous le dis. Hein. Il y a toujours des... Il y a toujours des erreurs. Allah le c'est pas facile. Hein. Voilà, maintenant, بعد تفرغي داخل المول تاعك bien comme il faut. قاعد تفرغي كاع لو كاتو تاعك, لا بات تاعك قاعد تفرغيها وديريها داخل المول تاعك. نوار تاعي مسكين. Ah, j'aime bien cette plante. Voilà, là, je fais très très attention. ما نخرجهاش برا في هاد لا سيزون باسكو نخاف تخسر لي avec مع l'humidité et le froid. C'est pour ça نخليها في الدار. Voilà. ها هو لو gâteau. ناكد attention, لازم تشعلوا le four كي تكونوا تخدموا فيه. Le four il faut qu'il soit chaud, hein. ماشي ما يكونش انت راكي تخدمي والفوغ تاعك راه يسخن. Voilà, هنايا راهو كمل. Mon gâteau, pour savoir, pour connaître vraiment si le gâteau il est cuit, déroule une pointe dans le couteau. Là c'était les pointes, hein. Ça c'est mon couteau. Voilà, c'est pour ça que je vous les trouve. Ah, voilà, tu fais هكذا كي تدخلي le couteau تاعك تعاود تخرجيه تعرفي باللي gâteau تاعك راهو à point, راهو طايب, il est parfait. Voilà, mais le couteau, il est humide. Voilà les filles, راهو طاب le fameux gâteau. Mon fameux gâteau. Ben, moi j'ai mis le goût j'ai mis le goût de la fraise par-dessus. On بعد الطوماط تحبوا ديروا كيما حبيتوا. كاينين la crème chantilly, كاين le goût au chocolat, à vous de choisir. Moi, j'ai préféré la fraise pour casser le goût le cacao. Donc, il faut casser quelquefois le goût pour avoir, pour changer. Et ça dépend des goûts. Voilà. Voilà, mon gâteau, il est prêt. Et voilà, mon gâteau, comment il est. Et je suis contente, je suis contente. Voilà, donc, je suis pas vraiment... Moi, j'aime bien le chocolat noir. Hein. J'adore le chocolat noir. Mais vraiment, chocolat, non. Mais ça, si je commence, j'arrête pas. Si je commence à manger du chocolat, là, je n'حبس. هاي الوصفة تاع اليوم, la recette تاع اليوم. C'est un gâteau à la cacao. أنا كاكاو. La prochaine fois ندير لكم واحد تاع الشوكولا نوار. بصح j'attends de recevoir le bon chocolat. Voilà. كاين شوكولا نستنى لي فرونتيير يتفتحوا وبعد ربي يعمل تاويل. Voilà, le bennet, voilà, le gâteau il est très moelleux, il est très très léger, vraiment léger. Hein, même on aime bien quand même, on aime bien grignoter la nuit, le soir en regardant la télévision, devant un film. Moi j'adore ça. Voilà, le bennet, Inch'Allah vous allez réussir cette recette. نقول لكم بقى على خير.
وي. بصحتكم نتوما تانيت. لا il est 5 heures هنايا كانت الخمسة تاع العشية. فوالا. ما في كلات حتى انا مصبت وين نزيد. قلت ماما ديري لي كل يوم. فوالا لي في نقول لكم بقى على خير وجدد. نوبليي با دو فوز ابوني. والقدم نقول لكم يعطيكم الصحة يا الحرين يا الحرات. نتلاقاو ان شاء الله في فيديو واحد اخرى وخليتكم في امان الله.